خلق بی مولیان اس کرے گی دا مولیان او دا مولیان مولیان پس ان خطے ظالم ستاسو پا دی پیس بگنم یا مولا مخیرزو کی ملی دا مولا دانتا ہوئی دانتا مولا خو نوی خیر دا غو ویسا چھے دی سکالر مذہبی سکالر چی میں وطاو قتل نو آغا کالر دا آغا سکالر نغٹے بے کالر دا سکالر نغٹے بے میں دا کالر تا دیکھو رو دی سکالر تا دیکھو را انگریزی لباس او دا تایی دل تا چولی وا نو میں دا خر لکی شا تاوی دان دی اس تا مخی تاوی دان دا تاو خر کسا پرق دے دا نخی دے پا لکی اخوی عورت پٹ دے کنا خدای دی بے خوبا سنو تا دل تا شیوی دان کری ہم ملا پسے لگی او بخاری میں یہ حدیث موضوعی ہے میں اس سو کم در رسے دے نشم میں جوس پہ دلے اس سو کم در کڑے وی او دا تمیوی لے وی چھے خدای دی تباکا و خائر ماتا کم دے موضوعی دے قرآن کی ساتھ منافی قرآن سے خدای دی بے خوبا سن نپوئے گی نوالے حدیثو باندے تیرا زرنا کے اغتن دا غسل اس بند اللہ شل کسان ناس تو اغیب و تہاں ہوں کو سبحان اللہ بے وطن دا دین خلاف دا دین دشمانا تو تا پتشتا یعنی سمر بی دین خوری گی نن میں وہ طوری دل نن چپ کراچے کے نننے خبر دا چپ کراچے کے او مصدقہ خبر پدیدہ چی ہائی کورٹ سن ہائی کورٹ کے یو مسلمان سڑی درخواست ور کردے دے اور ہے حسن مولی سن ہائی کورٹ کے یو مسلمان سڑی دا ختم نبوت یو مجاہد درخواست ور کردے دے او سیوی لی دی وی زمان پا دے گوان کی او کور دے او پاگے کی قادیانیت پر چار کی گی او علکانو جی نکے دا دنیا قادیانان اکلے او دل تا پیسے ورکے او لندن تے لگے او دا مسرور پلاس دا قادیانیت بیان کل دا ننے پوستے دا او بیا جیبا خبر دا جی کی پی دا درخواست مون دے جی سیب لور کردے دے دا مونگ ارخاص ایڈیش دے لائی جی لور کردے دے دا ملی پیو لور کردے دے لیکن دا غیر دیبر سے شو دا چی دا آغی پا کمکور کے لگیا دے اخبر زان لے کم عبادت خانہ جو لکڑے سے عبادت خانہ دا دا غولو نو آغی نگیر چا پیر دا پولیس موبیل والاڑی اسو کے ستا دا پولیس پا نگرانے کنن دا قادیانی عبادت کی نن ستا دا پولیس موبیل دا غی افادت کے او نن دا قادیانیت پیسے ویدے ہوتا لگی و بار ملکنوں تے لگی تا دلو خلق دا خلق اوپا دینا اس کا دیوتا ہوئی جو موٹر گئی در کمرہ شا قادیانی شا واہ واہ دا مونگ ایمان مضبوط پکار دے زیاری گم دا مونگ دا دی خلق اوپا ایمان خب پکے گیا ما دو قسم رنگ دی دا مارنو یو اگر رنگ دی که دا مار بلو دا داغن رنگ دی دا خپل ذاتی رنگ اچھے سمرہ پی مگی مگی بگی روہ رنگ تی دی کیا باب رہا بلکی سے چل کے گی نورم چمک ہوئے دا زمان دا جامعی رنگ دی جو سمرہ مگی مگی جامعہ بشری کی خدا رنگ بدی یہ ادھل تر چونے راکا گا پدی دیوال دا چونے رنگ راکا گا ناکہ دے لگو میں گناہ تی دانگی کنے دانگی زمان دا ایمان رنگ دا چونے والا دی معمولی شد دائی تا اللہ تا نا دینا ناو رضا چکم ایمان ناو تیو اگر صحابو ایمانو رضا چکم ایمان ناو تیو دا حضرت بلال ایمانو چی خپول دا بیرا خپ از مکہ باندے و پسینہ بے درنی تیگی و تے خودے و پا دا درنو پا شپولو دا پاسا بے سملاو کمیس بے تیستے ہو او اگر باغے کم چگا والا چی اللہ احد ایمان دا بی بی سومیو چی پا کم طریقہ بو جہل شہید اکلا ایمان پرین خود ایمان دا حضرت یاسر رضی اللہ عنہ چی پا کم طریقہ شہید چی ایمان پرین خود ایمان دا شاہ ولی اللہ دا حضرت خباب پا بوٹی موٹر گی ننس خلق لال القادیانان شو پرویزیان شو پا مختلف و طریقو یوسو کے انجینئر دے دا سکانو پشان پٹکے والی اگلا پا حدیثو کے شبہ رو باسی دا خلقو پر نظر
او قادیانان چې دین وي احمدیان وته وي ودا احمدیان خو ودا چې وته ابولیان کافر وي مې زما د پیغمبر په ناموس هم لکړی دا هغه عقیده والا ناموس هم لکړی دا او ما د پیغمبر جامع تار تار کړی دا او ما د رسول الله مبارک نه پسې د جالی پیغمبره داوا کړی دا ودې خلک دا نو زبو ته کافر نه اچھوک پکے شک کئی قسم پا خدا قسم کافر او زنی پیغمبر باتا ہوئی ہوئے یا صلی پیغمبر میں دے اتاقت پیغمبر میں رشتیا ہوا ہے دا کفر دے کے نا دیکھو اے مولیان خلق دے ایمان نو باسی من ایمان نا خلق نو باسی مولیان خلق کافران کئی من خلق نا کافران تو خلق چی کافر شی منگے خلقو تا خواہی کے داغا دے خدای ما پیچی من یو سری مسلمان اونگه کافر و من خواهی که خلق کافران مسلمان آدی هم کسی کو ایمان سے نہیں نکالتے لیکن جو کافر ہوا خود کافر ہوا تو ہم نشاندی ہی کرتے ہیں کہ یہ بلا کافر ہے اس سے ڈرو دور ہو جاؤ دانان نے خبر دیتا خلقی ملا سکر خدای گواہ دی کہ مولا نہ وینن بد پیسو پلالے دا ٹولا دنیا قادیاں نن بد ٹول پر وی دیاں خدای گواہ دی کہ مولا نہ وے مولا خدا نے دین نری جو کڑے نے قران دا دانا جو کڑے لے دی خدا اللہ دا قران دا پیغمبر دا حدیث خلق و تشاعت کے رسول کی داغی پر تشریحات و خلق ہوئے خدای گواہ دی کہ دا نور و خور بچا پی جاتا مونږ چې وایو دا خور د نکاح منه ده او دا لور د نکاح منه ده او دا تر لور د نکاح جایز ده او دا خورزر نکاح منه ده رښتیا ووایه زما ورونه دا تاته چا ویلي جواب ووایه قرآن باندې خو مونږ نه پوهېږو علما مونږ ته ویي او شرعن ویي